जनाब कारी तलहा ज़हीरुल इस्लाम साहिब। बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अक़ीमिस्सलात लिदुलूकी श्शम्सि इला ग़सक़िल लैलि व क़ुरआनल फ़ज्र। इन्ना क़ुरआनल फ़ज्र कान मशहूदा। वमिनल लैलि फ़तहज्जद बिही नाफ़िलतन लक असा अन यबअसक रब्बुक मक़ामन महमूदा। अक़ीमिस्सलात लिदुलूकी श्शम्सि इला ग़सक़िल लैलि व क़ुरआनल फ़ज्र। इन्ना क़ुरआनल फ़ज्र कान मशहूदा। ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل
الله سبحان الله. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. سبحان الله. ولا يزيد الظالمين إلا خسارا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم.